مئے نڈر، مئے شیر گوادر، مولانا ہدایت الرحمان ءَ ما مائک ءَ دیاں کہ آ باقاعدہ پریس کانفرنس ءِ آغاز کنت شمئے دیما۔ بوشتہ بنندا، بوشتہ بنندا۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ منی گوادر ءِ، ضلع گوادر ءِ غیرت مندیں برات واجہاں او منی صحافی براتاں، سجیناں پیسر من وتی عوام ءِ، محبت کنوکیں عوام ءِ، غیرت مندیں عوام ءِ، غیرت مندیں نوجوانانی شکریہ ادا کناں کہ یک مختصریں کالے ءِ سرا یک بلاہیں تعدادے ءَ مرچی جلسہ ءَ نئے، عوامی پریس کانفرنس ءَ۔ و ما صحافی براتانی بھی منتوار ایں کہ آ مرچی عوامی پریس کانفرنس ءَ مارا ٹائم داتے اتکاں۔ 19 اگست ءَ چہ شروع بوکیں تحریک الحمدللہ وتی دیما روان ایں۔ 30 ستمبر ءَ ضلع گوادر ءِ مہلوک ءَ وتی طاقت ءِ مظاہرہ کو۔ و ما یک چارٹر آف ڈیمانڈ ءَ وفاقی حکومت اور صوبائی حکومت ءِ دیما پیش کو۔ اور 30 روچ ءَ 30 اکتوبر تک ما 30 ستمبر ءَ آئی ءَ را وعد دا کہ 30 اکتوبر ءَ تک مئے اے مطالباتاں پورا بکاں۔ اور 30 روچ تک ما کسی گوما ملاقات بھی نہ کنیں۔ او اگاں یکے مارا دعوت ءَ داں مئے کرا کئے دگہ گپے، بلے ما طے شدہ شیڈول مطابق افسرانی کرا نہ ریں۔ او ما وت چم وت بگندیں کہ کجام چیز ءِ بارے ءَ پیش رفت بیتا اور کجام چیز ءِ بارے ءَ پیش رفت نہ بیتا۔ او ہما شیڈول کہ ما 30 ستمبر ءَ مکی مسیت ءِ دیما اعلان کو کہ 31 اکتوبر ءَ بعد نماز عصر ملا فاضل چوک ءَ پریس کانفرنس بی عوامی، اودا پورے پیش رفت ءِ بارے ءَ ما شمارا آگاہ کنیں، وتی آئندہ لائحہ عمل ءِ اعلان ءَ کنیں۔ و بالکل ہما شیڈول مطابق یک منٹ و یک گھنٹہ ادا اور کنگا نئے، ہما شیڈول ما اعلان کو، تمام پریشر و دباؤ باوجود ما وتی ہما شیڈول و ہما پروگرام مطابق انشاءاللہ دیما روگا ایں و دیما رہیں۔ ہما کہ چارٹر آف ڈیمانڈ ما پیش کو، آئی تہا صرف یک مطالبہ مئے پورا کنگ بیتا، آ گوادر یونیورسٹی ءِ وی سی ءِ تقرر ءِ۔ آئی ءِ تقرر کنگ بیتا، ایشی ءَ را ما خوش آئند قرار دئیں اور یک قابل باصلاحیت وائس چانسلر ءِ تقرر بیتا، ما ایشی ءَ را خوش آئند قرار دئیں۔ اور صرف اے مطالباتانی تہا ما یکے پورا بیتا۔ اور باقی ہما مطالبات کہ ما اودا پیش کتگا شما دورائنا، اے انگا تک پورا نہ بیتگا۔ پہلا مطالبہ، سمندر کو ٹرالر مافیا سے پاک کیا جائے، ٹرالر مافیا کی سرپرستی بند کی جائے، ٹرالر مافیا کے خلاف سخت قانون سازی کی جائے، فشریز آرڈیننس 1986 پر عمل درآمد کیا جائے۔ نمبر 2، ماہی گیروں کو آزادی کے ساتھ سمندر جانے دیا جائے۔ انٹری ٹوکن اور وی آئی پیز کے نام پر ماہی گیروں کی تذلیل بند کی جائے۔ نمبر 3، سیکورٹی کے نام پر عوام کی تذلیل بند کی جائے، غیر ضروری چیک پوسٹوں کا خاتمہ کیا جائے۔ جیونی سے کراچی تک، جیونی سے کراچی تک کوسٹل ہائی وے اور گوادر سے کوئٹہ شاہراہ پر قائم غیر ضروری چیک پوسٹیں ختم کی جائیں۔ نمبر 4، گوادر میں موجود تمام شراب کے اسٹوروں کو مکمل بند کیا جائے، کرسٹل، شیشہ وغیرہ کا ناپاک اڈوں کا خاتمہ کیا جائے۔ نمبر 5، ایران سے بارڈر ٹریڈ اور اشیاء خوردونوش کی نقل و حمل پر عائد پابندیاں فوری طور پر ختم کی جائے۔ مکران ڈویژن کے لیے سرحدی تجارت کرنے کا آزادانہ ماحول فراہم کیا جائے، ٹوکن سسٹم کا خاتمہ کیا جائے اور ایف سی کا عمل دخل کا خاتمہ کیا جائے اور کنٹانی میں کارڈ سسٹم کا خاتمہ کیا جائے۔ نمبر 6، محکمہ تعلیم کے نان ٹیچنگ اسٹاف کی اسامیوں کے آرڈر فوری طور پر کیے جائیں۔ نمبر 7، ضلع گوادر میں جعلی ادویات اور دو نمبر ادویات کے کاروبار پر مکمل پابندی عائد کی جائے۔ جعلی ادویات کے کاروبار کرنے والوں کے خلاف کارروائی کی جائے۔ نمبر 8، ضلع گوادر کو آفت زدہ قرار دیا جائے، یوٹیلٹی بل کے بقایا جات معاف کیے جائیں۔ ضلع گوادر کے مقامی صارفین کو ماہانہ 300 رہائشی یونٹ کی سبسڈی دی جائے۔ نمبر 9، کوسٹ گارڈ، کسٹم، ایم ایس نے جیونی سے لے کر اورماڑہ تک جتنے غریبوں کی گاڑیاں، کشتیاں اور اسپیڈ بوٹ پکڑے ہیں، پوری طور پر ان کو واپس کیا جائے۔ نمبر 11، دربیلا، چبریکانی، لوگڑو، زیارت مچی، پلری، پشکان، سوٹسر ایریا، جیونی ایریا اور کلاچی محلہ گوادر کے پانی بحران کا خاتمہ کیا جائے اور ان علاقوں کو ہنگامی بنیاد پر فوری طور پر پانی فراہم کیا جائے۔ نمبر 11، چائنا اوورسیز ہولڈنگ کمپنی میں کام کرنے والے زیادہ تر گوادر اور بلوچستان سے باہر کے ہیں۔ باہر والوں کو تنخواہ اور مراعات زیادہ اور مقامیوں کو کم دیا جاتا ہے۔ مقامی لوگوں کو فوقیت دی جائے۔ نمبر 12، دربیلا متاثرین کمیٹی کے ساتھ معاہدے کا ضلع انتظامیہ پابندی کرے۔ نمبر 13، ایکسپریس وے متاثرین کو مناسب معاوضہ دیا جائے اور جن متاثرین کا نام درج نہیں ہے، شفاف سروے نہیں کیا گیا ہے، ان کے نام فوری طور پر اندراج کر کے ان کو معاوضہ دیا جائے۔ سمندری طوفان کے متاثرین، کشتی وغیرہ اور ٹرالر سے نقصان اٹھانے والے ماہی گیروں کا ازالہ کیا جائے۔ نمبر 17، لاپتہ افراد کو بازیاب کیا جائے۔ قاسم ہاشم کو، خصوصاً گوادر کے رہائشی قاسم ہاشم کو فوری طور پر بازیاب کیا جائے۔ نمبر 16، تحریک کے سربراہ ہدایت الرحمان اور نوجوانوں پر قائم تینوں مقدمات واپس لیے جائیں اور فورتھ شیڈول کا لیٹر واپس دیا جائے۔ اور کہ مئے ہمے دوئیں اکاؤنٹ کہ منجمد کتگ انت، اے بلے منجمداں، اشانی بحالی ءِ ما مطالبہ کنگا نیاں۔ بلے منجمداں ہمے کدا پیسہ مان انت، کرنل و جنرل وتی سرا بجن انت۔ اے مئے اے مطالباتانی تہا صرف یک مطالبہ مئے پورا ایں، وی سی ءِ تقرر، باقی مئے 16 مطالبات پورا نہ ایں۔ اور مارا گوشگ بیتا کہ ما سنجیدگی سرا مظاہرہ کنگا ایں۔ چیف سیکرٹری صاحب متوجہ ایں اور سجیں ادارہ ما شپ و روچ کار کنگا ایں۔ و انی مارا پدا دو روچ ساری یک نوٹیفکیشن داتگے کہ نی فشریز ءِ ڈی جی فشریز کوئٹہ ءَ چہ نی گوادر ءَ نندی، ہفتہ وار آ رپورٹ پیش کن ٹرالر مافیا ءِ۔ مئے مطالبہ ہمیش ایں کہ ڈی جی فشریز اسلام آباد ءَ نندی شر، کوئٹہ ءَ نندی شر، یا دگہ دنیا ءِ ملک ءَ نندی شر، مارا ڈی جی فشریز ءِ نندگ ءَ کار نہ، مارا اے بنیاد ءَ کار ایں کہ مئے دریا ٹرالراں چہ پاک بہ بی۔ مارا ایشی ءِ تعلق ایں، جب تک کہ پاک نہ بی مئے احتجاج جاری ایں۔ گڑا اے سجیں کہ مطالبات مئے پورا انگا تک نہ بیتگاں، ما 30 ستمبر ءَ گو کہ یک تاریخی دھرنا ءِ اعلان ءَ کنیں انشاءاللہ۔ مرچی عوامی پریس کانفرنس بھی تاریخی، اور 30 ستمبر ءَ مئے عوامی طاقت بھی تاریخی، و انشاءاللہ مئے ہما کہ دھرنا ءِ من نی اعلان ءَ کنگا آں، انشاءاللہ آ بھی تاریخی بی۔ ما مرچی وتی نوجواناں گوں، وتی ماہیگیراں گوں، وتی استیں سر بکف عواماں گوں، وتی نوجواناں گوں مشاورت ءَ چہ بعد ما فیصلہ کتا انشاءاللہ ما کیونکہ نوکیں حکومتے اتکا، نوکیں وزیر اعلیٰ صاحب ءِ، نوکیں کابینہ ءِ، اگاں اشانا ما ورنہ ما دو سئے روچ توکا بھی تاریخی دھرنا کتگا اور کت کنے الحمدللہ۔ وتی عواما گوں، وتی نوجوان جذبہ گوں، ما دو سئے روچ توکا بھی تاریخی دھرنا دئیں۔ بلے پدا بھی ما گوشیں کہ آ بلکہ مارا گوشاں کہ مارا انگا تو موقع نہ داتا، ما نوکی انی حلف چست کتا، ما نوکیں وزیر اعلی آں، آ جام بیتا، ما جام نہ آں، ما چلگا آں، ما گڑا اشارا ما موقع دئیں۔ گڑا ما استے، ما فیصلہ کتا کہ دو ہفتگ ما موجودہ صوبائی حکومت ءَ، بیزنجو صاحب ءِ حکومت ءَ را ما دو ہفتگ ءِ مہلت دئیں۔ 15 نومبر ءَ انشاءاللہ، 15 نومبر ءَ وائی چوک ءَ، اگاں مئے 15 نومبر ءَ وائی چوک ءَ انشاءاللہ بلوچستان ءِ تاریخ ءِ مستریں دھرنا انشاءاللہ بی۔ شما تیار ہیں عوام؟ 15 انشاءاللہ نومبر ءَ، 15 نومبر ءَ بلوچستان ءِ تاریخ ءِ مستریں دھرنا انشاءاللہ بی۔ منی کوشش ہمیش ہے کہ 10,000 مردم ما دھرنا بیاراں، چکا بیاراں؟ شما تیار ہے سجے؟ مرچی پرشتہ دا باز اتکا، سری سرا دست چست کرے۔ تیار ہے؟ انشاءاللہ 15 نومبر ءَ بلوچستان ءِ تاریخ ءِ مستریں دھرنا وائی چوک ءَ، وائی چوک، کجا جاگہ؟ وائی چوک۔ اور اے دھرنا ءِ تیاری مارا چون کنگے؟ پورے یک ماہ ءِ بندوبست کنگے، بستر ءِ اور راشن ءِ۔ چکدگے؟ پورے یک ماہ ءِ راشن اور بسترا انشاءاللہ نی یل دئیگی نئے۔ ہما روچا مئے دھرنا ختم بی اور ای بھی ما میڈیا دیما اعلان کناں۔ ڈپٹی کمشنر گوادر و آئی ٹیم ءِ گوما ما مذاکرات نہ کنیں۔ ڈپٹی کمشنر گوادر اور آئی ٹیم ای غلطی مہ کناں، مئے کرا میایاں اور آ کوشش بکناں کہ 15 نومبر ءَ پیسر وتی تبادلہ بکنائیناں گوادر ءَ چی۔ و انشاءاللہ وائی چوک ءَ 15 نومبر ءَ مئے بلوچستان ءِ تاریخ ءِ مستر انشاءاللہ دھرنا بی، اور اے دھرنا ءِ تیاری ءِ واسطہ انشاءاللہ ما اورماڑہ ءَ بغیر جیونی ءِ ہر شہر ءَ پدا رواں، یک شہر و دیہاتے ءَ بھی رواں، یک یک کوچگ و دیہاتے ءَ انشاءاللہ ما دورہ کناں، یک یک شہرے ءَ ما رواں انشاءاللہ، یک یک نوجوان و ماہیگیر ءِ کرا رواں، و انشاءاللہ ما ثابت کنیں کہ مئے مطالبات، مارا باز ریپینگ بیتا، مارا باز بڈگ بیتا، مارا باز دھوکہ دیگ بیتا، مارا باز ذلیل کنگ بیتا۔ انشاءاللہ، انشاءاللہ نی مئے گوادر ءِ مردم ذلیل نہ باں۔ انشاءاللہ مئے میڈیا ءِ توسط ءَ اے مئے مطالبات آں۔ ما دھرنا اعلان کو کہ 15 نومبر ءَ انشاءاللہ مئے تاریخی دھرنا ایں۔ و اگاں یکے مئے کرا کئے، ما بلوچیں مردمیں، سیاسی کارکنیں، اگاں یکے مئے کرا کئے، آئی ءَ را ویلکم، مئے گپاں آئی ءَ گوشداریں۔ پشتا نہ ہٹے، دم نہ برتگے، نہ ترسگے، ترسگے نا؟ یہ کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو والے ترسے نا؟ انشاءاللہ منا یقین، انشاءاللہ زیئے نے چیک پوسٹانی بلاک چست بئیگایاں، بلاک۔ 15 نومبر تک، 15 نومبر تک تو بازیں چیک پوسٹانی بلاکاں گندے کہ اودا نیا۔ انشاءاللہ ما شمارا خوشخبری دیاں، گوادر ءِ ماہیگیر انشاءاللہ چائنیزانی خاطرا دریایا ذلیل نہ باں۔ انشاءاللہ چائنیز شمے واسطہ داراں، شما انشاءاللہ نہ دارے۔ انشاءاللہ چائنیز ماہیگیروں کی خاطر رکیں گے، ماہیگیر نہیں رکیں گے۔ ما صحافیانی بھی شکر گزار، انشاءاللہ مرچی کالی کسانے منا ڈوزے جنگیا۔ 15 نومبر ءَ میں جاریے، چوشیں عوامی انگت جلسہ نئے، ما تیاری نہ کتا۔ من دوشی اشایا کوئٹہ چہ ما دوشی اشاں رند کوئٹہ چہ اتکگاں، دوشی اشاں رند مئے تعداد ہے۔ اگاں ما 10 و 15 روچ گوادر ءَ بچکریں، انشاءاللہ 20,000 مردم دھرنے ءَ جمع کریں، 20,000۔ انشاءاللہ ما شمارا خوشخبری بیتا اور شما انشاءاللہ کامیاب ہے۔ گوادر مالوک کامیاب ہیں، گوادر نوجوان کامیاب ہیں، گوادر ماہیگیر کامیاب ہیں۔ انشاءاللہ ما شمارا انی خوشخبری دیاں۔ 30 ستمبر ءَ شمارا ما گو کہ سال نی مہلت نے، نی زیادہ سال ما برداشت مکنے۔ نی انشاءاللہ چند ماہ توکا شمارا تبدیلی چم وت انشاءاللہ گندے۔ اے مئے وعدہ شمئے عوام ضلع گوادر عوام کو انشاءاللہ چند ماہ چند روچ توکا شما گندے۔ 15 نومبر ءَ پیسر پیسر شما چم وت تبدیلی گندے۔ ہرچی انشاءاللہ بکنے، مئے دھرنا، مئے احتجاج، مئے تحریک انشاءاللہ جاری ہے۔ سئے مقدمہ کتگے، روچے مقدمہ بکنے، فورتھ شیڈول ءَ ہر روچ نامہ مان بکنے۔ مئے اکاؤنٹ ءَ چے ما بدبختاں شوقی سرا بینے۔ اور ہر چے شما زامن جت کنے بکنے انشاءاللہ۔ مئے تحریک، مئے جدوجہد، مئے محنت، مئے تحریک انشاءاللہ یک گھنٹہ ءِ واسطہ بھی نہ رکی انشاءاللہ۔ ما ہمے صحافیاں کو بھی منتوار کہ شما اتکے اور انشاءاللہ شمارا بھی سچے عوام کو کہ مرچی پریس کانفرنس میں شما شامل ہیں اور مرچی پریس کانفرنس انشاءاللہ رو، مرچی پریس کانفرنس رو، پورے پاکستان ءِ کرتا درتا کرا مرچی رو، رو گئے، بلکہ شتا کہ اے عوام پریس کانفرنس ءَ ایک آتکا، گڑا دھرنے ءَ چکا کئے؟ دھرنے